باركنا وتشرفنا جدا ان يكون موجود معانا من خلال العطاء الروحي مايكل ومارلين فيليبس الخدام اللي اسسوا خدمه الزواج. We are so honored to have Mike and Marilyn Phillipps. Mike and Marilyn, who have founded the ministry of 201, to be with us on the Zoom today. نعمة حقيقية إنهم قدروا يوصلوا لأكثر من حاجة وتسعين دولة في العالم. To touch more than 90 countries around the world with the teaching that God gave them. وقدروا يترجموا وقعاتهم لمنهج تعليمي يتعلم منه أزواج على مستوى العالم. What they received from God, they were able to translate it, you could say, into a course that other people could take. أنا أؤمن بأن وجودهم معنا بالروح دلوقتي هو منح دفعة ومسحة لكل هذا الجسد ولكل خدمة الزواج في كل المتكلمين باللغة العربية. To all who speak Arabic. مش بس في الشرق الأوسط لكن Not في كل دول العالم. In the Middle East, but wherever the Arabic-speaking people are in the world. أنا بحس إن ربنا أكرمنا إكرام شديد جدا إن يكون موجود أيضا. Privilege that we have with us also. الأخ جوستافو ومراته روزميري. Brother and sister Gustavo and Rosemary Barrios. علشان Guatemala City. مش بس علشان يعطونا كلام لكن عشان يمنحوا not only to receive their words but that they would be received منح روحي impartation وعطاء روحي. انا واثق انه هيصل في الاجواء الروحيه في منطقه مصر والشرق الاوسط. Impact the spiritual realm around us here. خليني اطلب من حضراتكم ان احنا نحييهم واحنا واقفين ونرحب بيهم ترحيب مظبوط. We stand and welcome you in our midst. Hallelujah. Hallelujah. 2 equal 1. تفضل استاذ. Okay, here is the mic was your mic. Thank you so much. ده تأكيد للمسح. I think they need to mute their mics. Oh no, they can't. They can't. Okay. We are delighted to be with you today, and we wish we could be with you in person, but obviously the coronavirus is preventing that. But like Marilyn prayed earlier, technology allows us to join with you. يعني سعداء جدا بوجودنا معاكم وكنا نتمنى ان احنا نكون موجودين معاكم شخصيا لكن طبعا عارفين ظروف كورونا والبلد لكن نشكر ربنا اجل التكنولوجيا اللي خلتنا نتلامس مع بعض. William shared earlier just a few minutes ago that we started 37 years ago or 38 years ago ministering to when our marriage من 37 سنة. Sorry. Continue. And we are delighted to be able to join with you today. We are delighted to be able to impart some of which the Lord's imparted to us to you. وحديثنا معاكم النهاردة وكلامنا مش كلام لكن لمنح روحي للرب عطاه لنا بننقله ليكم. Some of you know a little bit of our story, which is we started the course 38 years ago when we were on a scale of 1 to 10, we were below zero and desperate. لو كنا نقيم جوازنا من 38 سنة من 1 ل 10, احنا كنا ناقص صفر. يعني كنا تحت الصفر. كان جواز مبهدل. We determined to dig into the Word of God to give us
Yeah, so okay, go ahead with longer sentence, so. Okay. Repeat it again. That's okay. We'll work it out. When we dug into the word, we saw that there were basic principles that would help us change our lives and change the lives of the others. We actually عندما فتشنا الكتاب وجدنا مبادئ هي حلول مش لمشاكلنا الزوجية اللي كانت عميقة جدا لكن هي نفس حلول لمشاكل عويصة جدا في كل العالم نفس المبادئ هي الحلول. We actually gathered five other couples with us to dig into the word together. The Lord had وبدأنا بخمس أزواج وإحنا حالتنا كانت وحشة جدا وقلنا تعالوا نفتش كلمة الله ونبحث عن المبادئ اللي ربنا اتكلم فيها عن الزواج. We would dig into the word. We would make application of the principles that the Lord gave us and then the next week we would share them with the other couple. وفتشنا الكتاب كل ما نفتش الكتاب ونلاقي حاجة نشاركها مع بعض احنا الخمسة اتلمينا خمس أسر كده على بعض. All the other couples had better marriage. Sorry about that. We were getting it. They all had better marriage than us, but at the end of the 12-week course, they changed. بالرغم من الخمس أزواج اللي إحنا اشتغلنا معهم كان جوازهم أحسن بكتير أو مننا لكن لما فتشنا الكتاب وعشنا مع بعض الكتاب بعد 12 أسبوع اكتشفنا النقلة كبيرة جدا اللي اتنقلناها من خلال تمسك بمبادئ كلمة الله للكل الخمسة ومايكل ومارين. So from that very humble beginning us digging into the word, sharing it with other couples, we have بالرغم بأن البداية كانت متواضعة جدا وبسيطة جدا لكن الرب أكرمنا باستمرارية غير عادية. Years ago, we were at Eden with William and Sarah. Repeat again, Marilyn, please. Again. Years ago, we were in Egypt with William and Sarah. Can you hear me? William, repeat again, please. You hear Marilyn? No, not well. The voice is poor. Not hear you. Can you say again? Sorry. I said many years ago we were in Egypt with William and Carolyn. أبنا William and Carolyn من كم سنة؟ 25 30 سنة؟ ما أعرفش كم سنة؟ من فترة؟ 94. من سنة 94. Oh, it sounds the same. Sorry, that's the only voice I got. And we went out to a city on the coast. ورحنا مع بعض كان في فسحة كده على في أحد المدن الساحلية. Next to the Suez Canal. And we were standing. We took a break just before. يعني كان فترة راحة كده أو فسحة وفي نفس الوقت نخطط عن الشغل العمل للرب. And I was standing there. جاهد في البحر وفي المحيط في فسحة بناكل حلو. فسحة. كان جهاد. كان شديد. And I was standing there looking at. جهاد من غير ظرف دموع. ظرف دموع. أنت لازم تفضحينا يا ماريو. وتخليها في سر السكوت.
And I was thinking about all of the history that it happened in. I don't know what to tell you. Is the connection in our part or your part? Michael and I have the same connection, and you can hear him. Tell you what, I'm going to call Michael FaceTime. Maybe it's better. We'll see your picture. Okay. Michael, would what did he say? What? فين الكاميرا اللي بتو اللي لا خليك بص yes. Just speak through FaceTime then, because the, go ahead, Marilyn. Okay. Did you get any of that, or should I start all over? Start from where you met us. Start from where you met us. احنا رحنا في مدينة ساحلية. ورحنا مدينة اسمها مدينة إسماعيلية. وكنا في فترة راحة في الإسماعيلية وبعد الغداء. واحنا كنا واقفين على بحيرة في الإسماعيلية بنتفرج على سيناء والمنطقة الشرقية. Maybe if I use your كوشابتاسان. حد فيكم واخد باله من الحرب اللي احنا فيها يا جماعه؟ يس. Continue, Marilyn. Go ahead. We're gonna get an echo. Okay. We're gonna get an echo. The Lord is confirming your word, Marilyn. واحنا كنا بنتفرج على الناحية الشرقية من الإسماعيلية على القناة نفسها. الروح القدس اتكلم لينا. وقال لنا فكروا في التاريخ. وشوف الناس في تاريخ تاني اللي حصل دلوقتي. الف وشوف مش بس اللي فرق على سينا وشوف اللي حصل هناك. ارجع شوف وراك راكي الطريق اللي انا بعمل هنا. هلو. شوفي كده الكونكشن بتاعك يكون احسن. انا هقفل انا يعني احنا في سلام. Yes.
Yes. And when I looked, when I turned around and looked, I saw the couples that were getting ready. So I shift in Italy. Colin Zauge Zauge Ili began to get his own extra home aglil redder. Colin Zauge Zauge and some of them are holding hands. Or Casamincum can be in soup to eat a pot. And some of the men had their arms around their wives. Which way to the gala can in the home idra, how will mrot? And the Lord said to me, that's history being made. Wait, Rabali Shufi, Anna Bam al Tariq Hena. Bam al Haga Mohim Hena. God is making history in the Middle East. Rabbi Amal Kissa Gir Adi Fisharq al Awsat. Yes, amen. In Genesis. في سفر التكوين شوف الرب أعطى آدم وحواء مهمة معا لهم وهما الاثنين and it's important to know that they were given Adam and Eve مهم أن نفهم ما هو تقدر تتلقى. يعني هذه المهمة وهذه الإرسالية أعطيت للزوج والزوجة. فلا زالت الدعوة أو الإرسالية اللي أخذها آدم وحواء مستمرة معنا كزوج وزوجة لآخر الزمن. فالرب أسس الزواج في الجنة. ورسالتنا هي أن نخضع الأرض وأن نتسلط عليها. يعني في بداية الخدمة كنا بنفكر بس عاوزين يبقى جوازنا كويس وكان هو ده الهدف. هدف محدود شوي. وابتدى الرب يوسع الرؤية والغرض ان بس مش مجرد ان جوازنا يبقى كويس لكن ان نسود وان نتسلط. لكن الهدف بقى تحول مش مجرد زواج جيد ولكن لهدف إخضاع الأرض وإصلاح الفساد اللي فيها. Wherever you get the word, whether it's Liz and Carolyn or us or Barrios or anyone else. حيثما استقبلنا الكلمة سواء ويليام وكارولين ولا باريوس ولا أي حد مننا اللي بيستقبل الكلمة No, repeat again, please. Or let me try to call you without picture. Maybe the connection will be better. I will,
If you call me without picture, just voice only, and have the picture in the screen. Yes, it's better connection. Go ahead now. Praise the Lord. What I was saying was that in the garden, and you know, Adam and Eve were given the mandate. Yes, we translate all that until subduing the earth. فنفس الدعوة اللي أخذها آدم وحواء لازالت صالحة لنا حتى في هذه الأيام نفس الإرسالية ونفس الهدف. لما الرب خلق الإنسان خلقه من التراب تراب الأرض. This is something. Oh. Our mic is muted. Oh. Lord help us. In the mighty name. We take authority over the air wave and the technology, and we command every bad spirit, just go away. Clear the way. In Jesus' name, amen. Try again, Marilyn. لكن لما الرب بقى يعني خلق آدم من تراب لكن لما خلق لما جه يخلق المرأة ما خلقهاش من التراب بتاع الأرض نقص الراجل حاجة وخد الحاجة دي عمل منها الأساس المرأة لأن خطة الله إن الزوج والزوجة يكونوا واحدا فالراجل ناقص من غير المرأة والمرأة لا تحتاج للرجل عشان هي خلقت من الرجل. والرب جمع الجزئين دول في يوم جوازنا وإبرام عهد الزواج. فاحنا مش محتاجين ان احنا نبذل مجهود عشان نكون جسد واحد. لكن اذا الرب قال انه الاثنين جسد واحد يبقى الكلمة دي ماشية. لكن اللي احنا محتاجينه هو ان احنا نفهم المعنى العميق ان احنا نكون كجسد واحد. غالبا الاختلاف بين الرجل والمرأة وزوجته اختلاف كبير جدا. مايكل شخصية اجتماعية يحب يتواصل ويتكلم مع الناس. بيحب زوم قوي وبيحب التليفون هاري نفس التليفونات. يعني ما يعديش يوم غير لما يقعد يتكلم في التليفون مع حد. أنا بتعدي أيام طويلة لا حد بيسأل فيا ولا أنا بسأل في حد. فأنا عاوز أعمل شغل وخلاص مش هنقعد نلوكو في التليفون زيه.
أنا بحب تأدية أعمال وتأدية أشياء. وكل يوم بعمل ليست بالأعمال والواجبات اللي أنا أقوم عليها وأشوف إنها أنا خلصتها على أكمل الوقت. مش هضيع وقت في التليفونات. وإذا عملت حاجة مش موجودة على الليستة أضيفها وأروح شطبها إن أنا متعتي إن أنا أتممت شغلها. فتخيل بقى اتنين دول متجوزين، واحدة يعني كل شغلها والتاني رغي وبس. وناس بيقولوا لي هو مايكل دايما بنشوفه على التليفون، انت بتبقي فين؟ انا لو قعدت بقى ارغي في التليفون مش هخلص المهام اللي على سايبها هو يشتغل. وانا ومل. فممكن تتخيلوا بقى الصراع اللي في العلاقة اللي بيني وبين جوزي. لكن بعد كده ابتدى الرب يعلمنا ازاي نتناغم ننسجم معا. فخطة الله مختلفة بيني وبينه. فاكتشفنا لا ده دوت مش اختلاف، ده احنا بنأدي مهام الاخر ما عرفش يعملها فاحنا متضاعفين. وبعدين اكتشفنا اختلافات كبيرة جدا في شخصياتنا ايضا. لكن لما بقينا في يسوع المسيح تكملت هذه الاختلافات وابتدت قوتنا تتضاعف وبقينا وضع مختلف في المسيح. عندما نخضع ليسوع تتحول اختلافاتنا لقوة دافعة عندما نسمح له ان هو يعمل هذا الانسجام بيننا كجسد. فزي ما مارلين قالت احنا فعلا مختلفين. الخدمة اللي اسمها اتنين يساوي واحد. وده مش معناها ان احنا نبقى يعني عكس اللي انا بعمله. Yes, حاجة حصل. This is better. Okay. The echo is gone. Okay. Praise the Lord. Yes. Is that working? Yes, it's working. Okay. Together with the purposes of God. فالتفرد أو اللي كان اختلاف ده أصبح تفرد. ونعمة لامتداد ملكوت الله. النحو الأساسي المفروض كلنا نركز عليه ايه هو غرض الله في علاقتنا الزوجية، عشان لو عرفنا غرض الله
من غير ما ناخد بالنا حنلاقينا بننسجم مع بعض اتنين نبقى جسد واحد. فحتى الاختلافات اللي هي اصبحت تفرد ابتدي تتناغم وتنسجم تبقى بتخلق جسد واحد صانعا غايه. يعني احنا بالرغم ان الخدمه اسمها خدمه زواج واسره لكن احنا بنعمل انتاج في ملكوت الله ازواج وزوجات قادرون انهم يساعدوا على امتداد ملكوت الله. من خلال الدراسات اللي بندرسها حول العالم قدرنا نوصل لاتنين مليون وسبعمائة ألف زوج وزوجة حول العالم. الملايين دول هم كانوا بيجوا لينا وبيقولوا لنا ساعدونا احنا الزواج عاوز يكون منسجم مع غرض الله حتى لو ما يروح. فطبعا بنديهم الكلمة اللي تساعدهم انهم يكونوا جسد واحد لكن كمان فبنديهم الرؤية الإلهية لجوازهم انهم يكونوا جسد واحد عشان يحققوا غرض الله. التركيز بتاعنا دلوقتي ان في خلال سنوات قليلة هنوصل من 2.7 مليون لمئة مليون زوج وزوجة. والرؤية للوصول من 2 لـ100 مليون على مراحل مختلفة. فالمرحلة الأولى ان حننتقل من 2.7 مليون المرحلة اللي بعديها 100 مليون. طبعا 100 مليون ده رقم كبير مش كده ولا ايه؟ لكن الرب قال لنا ده ال 100 مليون دول مش هيكونوا بيعملوا التأثير اللي انا عاوزه من خلالكم. 100 مليون مش كفايه. وابتدى الرب يكشف لنا على الفرق بين التأثير والتأثير القوي. فالتأثير هو ان احنا نأثر في الزواج ويبقوا حلوين كده وكويسين مع بعض ونصل. التأثير هيبتدي لما نوصل لألف مليون زوج وزوج. لكن التأثير القوي مختلف من انهم بس بيعيشوا في سلام. مش بس انهم يعيشوا في سلام وثبات ونبات لكن يكونوا قوة واداة مؤثرة في ملكوت الله. وده التأثير القوي. ف
فأيوة حيكون تأثيركم مش بس زواج كويس وتبات والنبات لكن تحويل الزواج ده لأداة قوية لامتداد ملكوت الله. ففي دعوة ومسؤولية وضعت عليكم والفرق دوت هو انك تستقبل انجيل الملكوت ومن خلال انجيل الملكوت ده هو اللي يعمل التأثير القوي اللي بيغير مجرد زوج وزوجة حلوين مع بعض لأداة وسهم قوي مبري. فانت مسؤوليتك بانك تستقبل الكلمه تعيش الكلمه والكلمه دي تغير اخرين تغير حياتهم وده اسمه الثمر او النتائج. ففي بعضكم بيكونوا مع ويليام وكارون في الكنيسة. فخد الغلة الروحية والنعمة اللي بتاخدها من الجسد ومنحها كبذرة حياة في الزواج والأسر اللي انت بتوصل لهم او انت. ما تاخدهاش وتحوشها لنفسك وخلاص لكن خد ودي. فانجيل الملكوت مش بس داخل الكنيسة ولكن لابد ان يخرج خارج الاسوار. What happened? Hello? يا رائف hold on sorry where is it. Hello, sir. Hello, sir. Hello, sir. Hallelujah. Sorry about that. Can you hear us well? I muted it again. Yes. Will that work? Not yet. We're getting his phone to work. You too. We could try to share through this microphone. Can you? Hallelujah.
Oh, they are in Guatemala. بيحاولوا يغيروا المايك بتاعهم علشان الصوت يبقى افضل. لما نجهز ده مبسوط جدا من اجل النساء بعهد. ودي خدمة لتعليم يعني علاقة عهد رأسي مع الرب وعهد أفقي في الجسد، وده للناس اللي هم مش متجوزين أو الأرامل أو اللي لسه كذا أو كذا. أنا بشكر الرب وصلي من أجل نعمة خاصة للناس اللي بيستقبلوا هذه الخدمة. يعني يمكن أحسن حاجة بنتعلمها من مايكل ومارلين فيليبس إنه بدأوا صغيرين قوي، وبدأوا بإمكانيات ضعيفة جدا وجواز مطبق ومتعبج، لكن دلوقتي وصلوا لاتنين وسبعة من عشرة مليون، والمرحلة اللي هتوصل لمية مليون من خلال الدروس على الفيديو، وبعد كده من 100 مليون لألف مليون اللي هو البليون. عايز أقول إن النصيب الأكبر من دوت هيكون من هنا، لأنه هيكون التحرك هنا فائق. دلوقتي كورسات الزواج معمولة بالعربي من خلالي أنا وكارولين فيديو وأوديو، ومن خلال مايكل ومارلين فيليبس فيديو وأوديو. يعني أي حد لسه حتى مبتدئ يشغل بس الدرس يسمعه، ومش بس زواج لكن الاتجاهات المختلفة اللي هي زواج وتربية الأولاد والمقبلين على الزواج أو الخطوبة. عايز أقول برضو إن هما استقبلوا مش المبادئ الروحي بس، لكن استقبلوا من الرب النظام اللي الرب عايز إن التعليم يدي للناس. ركزوا بالسماويات واستقبلوا من الرب المجموعات برقم كام، وفي ناس اللي في التدريب في نفس الوقت يدي الدراسة. كل ده هما استقبلوا من الرب عشان هما قعدوا مع الرب واسمعوا. Now, في جيل بتاعهم ده اللي الرب كان عايز. إتنا في موسم جديد عندنا تكنولوجيا إن شاء الله هيشتغل هنخضع تكنولوجيا. لكن إتنا لازم نستقبل برضو من الرب هو عايز إيه مننا. المبادئ زي هو مش هتغير، لكن إزاي نواصل دول الناس تاني ده ممكن يتغير. حتى في توك واندواتي اتبنام التغيرات عن طريق الفيديو حتى اللي هما بيستعملوا اللي مايكو ميرلين خصوصا ميرلين عملت طفرة بالجودة طفرة بالجودة عملوا. لو اتنا هما بيكلموا بالانجليزي ومعظم الناس في الشرق الأوسط عايزين يسمعوا عربي، سو عندنا دور. يعني أملنا حاجة ويمو أنا، لكن يمكن الرب لسه عايز حاجة في جودة مختلف مع كذا يعني أو شيء ويبقى بترجمة زي الأفلام كده. انتو لازم تستقبل النار أجل الموضوع ده من الرب. الرؤية إزاي نعملها؟ انتو مش قليل، إما أنتوا تخسروا نفسكم أولين، لكن بمعونة الرب لما إتنا في محط الرب هو بيغيرنا من ناس ضعيف ومش من غير حكمة لناس مختلفة اللي عندهم حكمة عندهم فهم جديد. ده اللي رسول فينسنت كان بيكلم لنا فيه النهاردة، إن في إبداع في محط الرب بإمكانية in الروح. How do you say it in Arabic? The spirit of entrepreneurship. روح الريادة في العمل الملكوت. No, ده ممكن يكون في بيز في تجارة، لكن ممكن يكون في خدمة.
نتنا نستقبل من الرب ايه المبادئ اللي الرب عايز في حته دي ايه الاسلوب اللي هو عايز ده فيه نعمل ايه في مشكله انا شايف في روح الناس بتجينا الرب يا رب انا هوصلهم ازاي مش هيبكي بس لكن استقبل من الرب ايه الخطوات الايجابيه معايا اللي انت عايز يا رب نعملها عشان نواصل ناس دول او نواصل الاولاد يمكن حد عنده سقلة اجل الاولاد او التعليم ايه الحاجه اللي نعمل حاجه تاني مهمه جدا زي ما قلنا اشتغل مع بعض كزوجة زوجة ونستقبل ورينا مين المواهب على الخط يا رائف كده خاص بتاعنا نخطهم مع بعض بإنسجام وواصل الهدف أوسع إتنا كجاسد لما في ناس تاني في جاسد اللي عندهم نفس الموضوع على قلبهم ونصلي مع بعض ونستقبل المواهب خاص اللي في بعض اللي إتنا ممكن نعمل حيوصلنا للحاجات أكثر Are you ready, Michael? Hello? Yes, go ahead. We pray, we do it together. We do it as one flesh. Yes. Yes. Did not have my phone plugged in. Excellent. يعني المسؤولية اللي احنا عاوزين نقولها لكم زي ما انتوا استقبلتوا بيتحط عليكم مسؤولية ان اللي خدتوه ادوه لحد تاني. ان كنتوا شهادة الى اقصى الارض الى كل واحد تقدر تتواصل معه. هيتخانقوا مع بعض بقى. لما آدم كان لوحده كان شايل مسؤولية. وقال له تبقى فوعلي وبواب في الجنة طول ما انت لوحدك. لكن لما هو اتجوز حواء وظيفته تحولت من عامل وبواب لوظيفة مختلفة. ما قالوش طيب انا عشان انت متجوز دلوقتي هدي لك جنتين تشتغل عليهم. قال له لا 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 انا عاوزك تخضع كل الارض. فده بيدي لك صورة بسيطة عن قوة علاقة الجسد الواحد في ازدياد السلطان وفي التضاعف. وحدتنا وعلاقتنا كجسد واحد بتبقى في قوة لا محدودة من الرب وسلطان كبير. ولكل زواج رؤية محددة حاجة ما تتعملش إلا من خلال زوج وزوجة مع بعض يعني مش معناها إن هم هيبقوا يعني بيشتغلوا بنفس الأسلوب وبنفس الطريقة زي ما قلنا لكم احنا مختلفين وبنعمل حاجات بطريقة مختلفة لكن عارفين ايه هي رؤيتنا وهدفنا كجسد واحد والسؤال اللي لازم تسأله لنفسك
هو انت عارف المهمة اللي عليك الارسالية بتاعتك ولا مش واخد بالك؟ بعض النساء بيقولوا يقولوا لي انا ارساليتي ان انا اساعد جوزي وابقى خيش في البيت. ده دي اضافة عندي. ولكن انا بقول لهم لا، ده رؤية الله على حياتكم اكتر بكتير او انك تبقي خيشة. طبعا دي انا فاكر ان اول ما ابتدينا نتحرك في الخدمة كان الرجالة بيقاوموني يقولوا ايه الست بتعلم والست بتاخد وضعها كده ايه ده. فكنت عاوز يعني اسيب الخدمة خالص من كتر المقاومة اللي عليا من الرجالة. فالرب قال لها يوما ما هتقفي وتدي حساب عن نفسك وحسألك عملت ايه يا هانم على الارض. انا بترجم وانت يعني ما عملتيش اللي انا قلتلك عليه عشان انت اخترت انك تبقي خيشة زي ما المجتمع عايزك. فشيء محزن جدا لو انت مش ماشي في اللي ربنا قال لك عليه وعندك حجج بقى وظروف ورغ. دي ترجمة فورية. لما الرب كان بيتكلم مع المرأة السامرية عن البير وجم التلاميذ وقالوا له احنا جبنا شوية غدا وشوية فول وطعمية، عاوز تاكل معنا ولا ايه؟ قال لهم طعامي ان اعمل مشيئة ابي الذي ارسل. حتى الرب هو رايح للصليب كان بيصلي وبيقول يقول يا ابي انا مجدت اسمك باني خلصت المهمة والارسالية على اكمل وجه اللي انت اديتها لي. وده بقى صلاتنا انا وجوزي. عاوزين لما نكون بنقف قدام الرب نقول له العمل الذي اعطيتني اياه 10/10 اتممت. بنمجد اسمك مش رغي بس وترانيم ورغي، لكن من خلال اتمام واكمال العمل اللي اخدناه. يعني ده بيضع علينا مسؤولية ان احنا الاتنين نعمل العمل اللي ربنا استأمننا عليه. هو ده كلمة مجدت اسمك. احنا اقوياء خارقين معا. يعني في العهد القديم بيقول ان العدو الواحد منهم بيطرد 1000 والاثنين بيطردوا ربوة. حتى الاعداء لما يتحدوا لهم قوة مضاعفة. فإذا كان الأعداء لهم قوة مضاعفة فما بال إحنا الذين هم في المسيح، عندما نتحد معنا قوتنا تبقى أكبر من 10,000. فلما بنبقى واحد مع الرب يسوع المسيح الحزب بقى معادلة تانية خالص.
ما تسكت انت انا بتكلم انا كان عندي رؤية يوما ما شفت شخص معوق قاعد على كرسي بعجل ونص تحت نص جسمه عنده شلل نصف يعني والنص اللي هو متحرك ايديه ورجليه زي المجنون عمالين يتحركوا قلت له ايه ده يا رب ده قال ده جسدي انا نص بس اللي بيتحرك نص عمال يتحرك ومشيت وعال ونص التاني مشلول فالرب قال لنا لابد ان تعلموا ان الرجل والمرأة يتحركون معا كجسد واحد فالمهمة تكون تتمم تكمل مش تشتغل نص ونص صورة الله بتكتمل من خلال رجل وامرأة معا والعالم لازم يشوف الصورة دي متكاملة مع بعض مش مقطوعة نصين وده أهمية العلاقة الزوجية والترابط معا كجسد واحد ولأن الصورة دي مهمة جدا عشان كده الحرب عليها حرب شديدة جدا عشان ربنا الناس العالم عاوز يقطع الصورة دي ويخلي زوجين مش جسد واحد فعشان كده العدو بيبذل مجهود غير عادي علشان يحصل انفصال بين الرجل والمرأة عشان لما احنا نحرك مع بعض في انسجام الناس هيستجاب يعني دهش In fact, scripture says, see how they love one another. حتى الكتاب يقول شوف ازاي هما بيحبوا بعض. I've often wondered when the world looks at our marriages, do they say that? أحيانا بسأل نفسي هل لما الناس بيفرجوا علينا هم شايفين ده؟ They need to see the power of oneness. ناس متجين يشوف القوة للوحدة بين الزوج وزوجة. Need to see a man and a woman flowing together under the anointing of God. متجين يشوف راجل ومراته في انسجام مع الروح القدس. And that is what's going to convince people of who God is. When لما الناس يشوفوا ده هيعرفوا الله مين. So that's why it's so important as a couple to know what God has called you to do and to do it together. ده سبب مهم جدا ان انتوا كزوج زوجة وانتوا بذلوا مجهود في الحياة. هدف ده
You know, one of the advantages we have is احد المميزات اللي ربنا مديها لنا كزوج وزوجة من خلال ان يسمح لنا ان احنا نعلن انجيل الملكوت في كل العالم. ان احنا بدأنا واحنا كان جوازنا تحت الصفر. ان الرب اعطانا الجواز واحنا يعني برغم ان جوازنا كان ضعيف لكن احنا تضعفنا. لينا وكنا نتبع الكلمة اللي هو بيدينا لحياتنا. فاحنا كنا مثال عملي على قوة التغيير اللي الرب عملها فينا. هي نفس القوة قوة الروح القدس من خلال الكلمة تعمل في آخرين. يمكن في بعضكم بيقول لا ده احنا ضعاف قوي، ده احنا صغيرين قوي، ده احنا مش فاهمين قوي، ده احنا مش عارف ايه قوي. احنا كنا مش حتى عاديين، احنا كنا ولا حاجة، لكن الكلمة غيرتنا واستخدمتنا ان احنا نبقى قوة لملايين الازواج. فعشان كده عندنا الأداة اللي اسمها 2 equal 1، وده اسم الخدمة اللي احنا بنتحرك بيها. يعني رب ادانا اعلان مختلف، مش 2 = 1، لكن 2 مع المسيح فيبقى 1 محترم، 1 قوي صانعا سلام. يعني 2 مع يسوع، فالواحد ده بقى 1 صانعا سلاما قوي اختراقي. امين. واحنا مثال بالتقدم، زوج وزوجة بس قدروا يعملوا ده، فاحنا مثال ليكم عشان تؤمنوا ان الرب يقدر يستخدمكم. لما بنيجي بنتكلم عن الزواج ما بنعقدش الامور، احنا بسطة قوي وبنتكلم ببساطة قوي بس ببلاغة وعمق. يعني ان احنا بنكرر نفسنا من خلال حياتنا ومن خلال شهادتنا. فخذ الكلمة. وصدقوني العلاقة الزوجية من الاماكن الصعبة، لكن كلمة الله اقوى من كل صعوبة في العلاقة الزوجية. فالتغيير ده يحدث فتقدروا تعلنوا انك تكون قدام الرب. فهو الهدف هو الرب وكلمته المغيرة. وبالرغم من كل يعني بالرغم من الصعوبات التكنولوجية والتواصل هم في آخر الدنيا وإحنا هنا، لكن قدرنا نوصل الحاجة في الروح. أيوة بدأنا الخدمة ديت كزوج وزوجة وإحنا كنا كان جواز أي كلام تحت الصفر،
من 38 سنة لكن الرب قدر يستخدم لا شيء ويعمل منه شيء. Good. خلينا ناخد خمس دقايق كده يا رفعت على ما يجوا زوج والزوجة التانية. Yeah. How is your Arabic, Michael? Okay. Yes. We'll take a 5-minute break. We agreed.